السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صحابي أحبابي مرحبا بكم في هذا الفيديو الجديد. كما على بالكم باللي خرجت لا لوا فينانس الجديدة 2020 بيان سور البي سي باي راح يتأثر بهذا لا لوا. سي بور سلا شركة دي ال جي دارت ميزاجور جديدة نتاع البي سي باي. دابيتود لا سوسيتي دي ال جي دير دي ميزاجور gratuit mais cette fois-ci parce que c'est très compliqué, je ne sais pas, ils ont fait une mise à jour payée. Donc pour avoir un calcul juste لازم نديرو لا mise à jour نتاع البي سي باي. إذن قبل ما نبداو في هذا الفيديو بيان سور عندنا بزاف ما درناش دي توتو على البي سي باي. الجماعه اللي جداد اللي جامي شافوا دي توتو تقدروا تروحوا تشوفوا لاشين يوتيوب علي بوزردوم بيان سور باش تشوفوا لي فيديو اللي من قبل وتشوفوا لي توتو اللي موالف درناه مع البي سي باي كيما هادو ان شاء الله، وزيدوا تحضروا في دي توتو جداد ان شاء الله. كاينه حاجه ايضا اخرى اللي لو سيت اكاديما بيزنس، تقدروا تفيزيتيو لو سيت اكاديما بيزنس فيه بزاف عفايس، فيه دي فيديو دي ليفر غراتوي دي كونسلطاسيون دي زارتيكل بيان سور افيك لا بارتناريا دو امبلواتيك فريهالي كوتش دو بونور اي بلان دوتر سوسيتي. اوسي كاين لو فولي امبلوا تقدروا تشيرشيو دي بوست هنايا اونيكمون بور دي بوست كادر. بون نروحو لو سوجي ديريكتومون. سا سي لو سيت اوفيسيال تاع لا سوسيتي دي ال جي. كي تروحوا لو سيت اوفيسيال راح تلقاو ديريكتومون هنايا وفاصات تلقاو بي سي باي اي ار جي 2020 ميزاجور اي ار جي 2020. دونك فو كليكي ديريكتومون هنا رايحين يكسبليكيو لكم كيفاش راح نديروا هاد لا ميزاجور. تكليكيو على لو لين دو تيليشارجمون تاع هاد لا فيرسيون، كليك ديريكتومون انريجستري. Et voilà, le temps où on est téléchargé, راح نexpliquer باللي bien sûr كاين لي جون لي ou bien les sociétés اللي مازالت عندهم assistance téléphonique هما راحين يخلصوا uniquement bien sûr la mise à jour الجديدة نتاع البي سي باي. تقدروا تكليكيو هنا ديريكتومون تجيكم لا فاكتور برو فورما بور بي سي باي. فوالا راحين تخلصوا هاد لاسوم 17850. اما بالنسبه لي سوسيتي اللي راحت لهم بيان سور لاسيستونس تيليفونيك لازم يخلصوا لاسيستون تيليفونيك بلس راح يخلصوا لا ميزاجور تاع البي سي باي. تقدروا تكليكيو هنا باش تجيبدو لا فاكتور برو فورما تاع هاد لو سيرفيس. سا فو دير دو سيرفيس اسيست رينوفيلمون de souscription annuelle pour l'assistance téléphonique pour PC Pay وحاجة خلاف سي لا mise à jour PC Pay راح تجيكم لا سوم bien sûr en TTC 29 428 70. بون كي تيليشارجيو هاد سواء على حساب الحالة ديالكم سواء الأولى ولا الثانية راح نديرو فو ديريكتومون لو بايمون بار فيرمون بانكير ديريكتومون لو ريب تاع بي سي باي هنايا تاع لا سوسيتي دي ال جي. فوالا سي سا فوالا سي سا اكزاكتومون لو ريب. بون ديروا اذا لو فيرمون تاع المونطون هذيك لهاد لو نيميرو بانكير. كي ديروا لا بروسيدور هادو تقدروا تعيطوا ديريكتومون لا سوسيتي سيرفيس كوميرسيال لا سوسيتي دي ال جي دومونديو واش دومونديو ابري لانستالاسيون نتاع لا فيرسيون الجديده تاع بي سي باي اي ار جي 2020 راح ندومونديو نتوما ان كود داكسي ولا ان كود داكتيفاسيون. بالنسبه لي جون اللي ما عندهمش لو طون باه يخلصوا ولا عندهم دي ديفيكولتي فينانسيير دي ال جي سي دارت تسهيلات. اذا بعد ما تيليشارجينا لا فيرسيون بي سي باي اي ار جي 2020 راح نوريكم كيفاش تنستاليو لا فيرسيون وكيفاش تاكتيفيو بلو كود داكتيفاسيون. تبعوا معايا. فوالا بعد ما تيليشارجينا لو فيشي اكزيكوتابل دي ال جي بي سي باي الجديد هذا اللي راكم تشوفوا فيه، قبل ما نديروا الانستالاسيون تاع لا نوفيل فيرسيون بار ميزير سيكوريتي دخلوا البي سي باي. دابور لازم تسوفغارديو اون فيرسيون ولا تسوفغارديو ان فيشي. فوالا دخلوا لو دوسي تاع لا سوسيتي. On va sauvegarder d'abord. Voilà, sauvegarder sous. On ne sait pas parce que peut-être il sera des problèmes ou là, donc il faut sauvegarder au moins une version. Donc, avec la version, les sauvegarder. On va directement l'installation. Exécuter. Suivant, suivant. Voilà. Maintenant,
انستالينا نروحوا ديريكتومون بي سي باي encore une fois on va cliquer voilà راح يدوموندي من عندنا انستالاسيون بي سي باي راح دوموندي اكسبلوطاسيون دو كلي يو اس بي لازمك دير لا كلي يو اس بي ديجا في البي سي ديالك كليك اوكي اوكي بي سي باي 2020 هنا دركا عندنا لا فيرسيون بي سي باي 2020 كي ندخلوا لا فيرسيون va choisir n'importe quel dossier ندخلوا لو دوسيي فيشي نروحوا نجيبوا ديريكتومون لي زانفورماسيون ريستوري دوبي لي زانفورماسيون اللي عندنا فوالا هذا سي لو فيشي اللي سوفغارديناه اللي فيه لي باي ديالنا في كل شيء هكا بيزنس سي اكزاكتومون سا بون attention IRJ 2020 non activé. Les paies à partir du 1er juin 2020 doivent être calculées en utilisant le barème IRJ 2020. Veuillez contacter DLJ pour activer le barème. Bon, là on va cliquer comme ça. Bon, pour activer le PC Pay DLJ 2020, trouvez directement le point d'interrogation à propos du barème IRJ activé IRJ 2020. Qui cliquez هنا راح تجيك هاد لا بلاك اللي فيها هاد لي زانفورماسيون ديروا ان كود تيليفون تعيطوا لدي ال جي راح يعطيوكم ان كود داكتيفاسيون بون سيزيو لو كود داكتيفاسيون ايسي كليكي هنا تجيك هاد لا فيناتر هنا راح تكليكيو بيان سور هنا رايحين تسيزيو لو كود دي ال جي اللي يمدوا لكم لو كود دي ال جي اون فا سيزير مانتنون cliquez OK. IRJ 2020 activé. OK. OK. دوكا اللوجيسيال ديالنا راهو ماكتيفي ويحسب نورمال ما عندنا حتى اشكال. دونك لوبيراسيون هي لي تري فاسيل seulement il faut activer bien sûr l'assistance téléphonique نتاعكم و télécharger هاد لا فيرسيون كي تيليشارجي تنستاليو لا فيرسيون الجديده تاع لو بي سي باي تعيطوا ديريكتومون سيرفيس كوميرسيال دي ال جي راح يعطيكم ان كود داكسي وتاكتيفيو ان شاء الله لو بي سي باي ديالكم. اذا ابونيو في لاشين نتاعنا ان شاء الله باش تزيدوا تشوفوا دي فيديو دي توتو جداد ان شاء الله على الكالكولاسيون دو باي على البي سي باي ان شاء الله. وإلا كان لقيتوا هاد لا فيديو فيه فايدة كبيرة بارطاجيوه بيان سور للزملاء ديالكم باه يكونوا على بالهم كيفاش ياكتيفيو البي سي باي 2020. إلى ذلك الحين تهلاو في رواحكم حبابي بارطاجيو كومونتيو إلا كان عندكم دي كومونتير والسلام عليكم.